ہو بے سو چھے کلا گناہ ہو لوجنہ ما امتی سار سی زبا پسے شورا زبر خلاص ہوں یو یو نبا پیسے ترنا غواڑی نبا بل چشا ترنا غواڑی تا پسے بشوری جی بلکہ حضور علیہ السلام فرمائی کو رجد قیامت چھے چورا عزتو نہیں چورا جنتو نہیں چورا مرتبی اگر ٹولے کنجگانے براب ما پلاس چرا کری چھے ما چاہتا خوشی جی کمہ مرتبہ زور جنت بزد تقسیم ہو مرتبہ بزد تقسیم ہو اور دور پورے فرمائی چھے دب گناہ گار امت پارا با دلتے دعا گانے کڑی دی میراج چھے دعا گانے کڑی دی قیامت چھے با دعا کبھی پلے سرات باندے با اولاری دعا بکے میزان پتلے باندے با اولاری امداد بدے کئے با پو چھے تجائے پا حوزے کا اثر باندے با جامون ادھر کئے پخپل و مبارک الاسو سرا اور دور پورے فرمائی چھے رب بجلال چھے اور غصے اور غضب چھے بھائی اور یو نبی بنسی اور جا غدائے زبر اب تسجدے چھے کیا جو اور دور پا زڑا کن چھے دا پٹکائے با ملے سر نوا چیر جوا دا با ملے پٹکائے با ملے سر مبارک نوا چیر جوا اور رب ما تفائی محبوبہ اس دامخ مبارک تر شکارکا دا سر مبارک تر چکا اس چگواڑے تو وارا زبے درکاں تو شفاعت کو زبا منو حضور فرمائی چھے یو امتی میں دو زخن باری زبا راضی نسی اور رب ما راضی کئے لہذا زبا ٹول امتیان جنت تا داخل ہوں اگ محبوب علیہ السلام پر تا ما جان قیمت اسلائے تا ما زوی اولاد قیمت اسلائے تا ما شجا قیمت اسلائے تا ما مزکا قیمت اسلائے تا ما زندگی قیمت اسلائے چنن تا ما پر رسول اللہ غیرت نو کچوک بغیرت بکوی سنیان مجھ جانتا وائیو عاشقان مجھ جانتا وائیو اور چھے دیچے بیا چوک ہوتے بوتے وائی مجھ ہیچ قسم تعلق کو غصر انستا اور نمو چاپ پیسو پروازتا نمو چاپ ملکی پروازتا نمو چاپ جائدات پروازتا مجھے رسول اللہ یو مجھ بید رسول اللہ قبرے کو حاضرینو حضور علیہ السلام شان رحمان بابا چھ فرمائی رحمان بابا فرمائی تو شہائے شکر لبا گل رخ سارے سم غب غبا پنا در کے نادرا پا عجبو کے عجبا مخد سپل کر سپل سبا دے زلف تور تر تور شبا مخد سپل کر سپل سبا دے زلف تور تر تور شبا بے زیور خائستے بے ترتبا مرتبا بے زیور خائستے بے ترتبا مرتبا ستاد مخ عرق دا ندا مانای تروشن عرق منکی جی خلا دانے نا مراد ساچ کا ہے کوکب وائی سطوری تا چا دیر کم یو پچے پڑا کیجی آگا زینت دار منہ دیر کھلائے رحمان بابا وائی چاہے محبوب علیہ السلام دیتا مخ مبارک بانے چکم خوالر جوڑا سی اگا ساچ کا ہے دے خوالے آل سطوری کھلی سطوری نا زیادہ پڑا کیجی وائی اور رحمان بابا نوائی صرف حضرت انس رضی اللہ تعالیٰ نو چاہ پاک رسول اللہ خدمت کڑائے دا پاک رسول اللہ پہ سرستر گلی دلائے دا حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرمائی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلا مبارکہ چھوا چکل بر جوڑستا پہ مخ مبارکے فرمائی مرغلر غندے بپڑا کے دوائی ستادم غارق داندا زینت دارن کو کبا دخائص مخید نشتا دخائص مخید نشتا تر مشرقا تر مغربا عشق سہا سے علم ندے حاصل شل مطبا رحمان بابا دیر اسپینا خبر وکڑلا آوائی عشق داند چے سکول چے مندکے عشق داند چے پکالج یونیورسٹی چے مندکے عمران خان ہوئے لاکھ سپورٹ یونیورسٹی واشاق عاشق رسول چوڑ دا کم جنہ عشق رسول ویلا دا صفتن امریکی نظام مرتا کوئے صفتن برطانی نظام وال کوئے اور تمشتا دوکیر آکا ویچ عاشق رسول
عاشق رسول دے توائی چے غازی دے رسول اللہ عاشق توائی قاتل ہوائی مجرم ہوائی عاشق رسول اخت توائی چے گستاخان پا بارہ پارسل کوی او پیسے پاخلی کالو راسے گستاخان پا جیلو چے پراتو او دوے خرچوی پیسے پاخلی بارنی گورا چے چوک پا یو عزت خرچ کیا خا چورا مجرم دا چو او دی رسول اللہ پا عزت او ناموس چے چوک سودا کے دینا غٹ بے غیرت پا بجہان چنستا دینا غٹ بے ایمان پا بجہان چنستا چے تا پا دکے او دی چینے او رسول اللہ عزت عبادت نو کے دینا بات بلا چیگا بلا کم او دائی رزوی سے اب دکھا دڑاو دڑ دے وہ جو جرنے لانو بادشانو او پیرانو او عہدیدارانو تاسو پا دکھو عہدو ناسیو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ درنا وکڑا چھے تو وزیر اعظم وے تو وزیر وے تو جرنیل وے تو جج وے ماں پہ عزت حملے کے دلے تاسو دا عہدی چش پارا ساتھ لے تاسو نوار وے دلے خبرہ چھے ماں خدا سے عاشقان تیر سلی وہ چھے چیر تا گستاخی پا بل ملچ سلے وہ او خدا منو تائی کڑے وہ صلاح الدین ایوبی رحمت اللہ علی انگریز صرف پہ غور ورکڑا ہے جرنیل پہ غور ورکڑا ہے مسلمانان وہ لٹل کافلہ اور پہ غور ورکڑا ہے اور تلے این محمد اکم اور تلے چیر مداغ جناب مصطفیٰ چاہتا سوائے مجابدت تراج ادعوہم ادعوہ ینصرکم روی اقوارو جانتا کتا سخلاص والا اسی چرن اخلاص موکی سلطان صلاح الدین ایوبی خوب بل ملک باندے وہ دا خبر ورور سدا کہ او عیسائی جرنیل مسلمانانو قافلہ لٹلے دا او بے دا سی پی غور ورکڑا دا چھے چھے مدہ جناب محمد مصطفیٰ صلی اللہ چرن اخلاص موکی خدا نے دعا وکرتا سو مجھ منوتے کہ اسی ارلائی من اگا سی ارلائی بیا پخپلہ اخرو مجھا جانتا مو رسیر جی ٹول ارشای کا نا ارشای مصطفی در رسیر منوتے اگا کہو چا صحاباو بکولے صحاباو بولے یا اللہ یا اڑن صحابیو پستر گے باندے رسول اللہ مبارک جنگ بدر تلاڑا ہے دا جنگ بدر چوکن دا والا نائے جہادو اور رسول اللہ مبارک لمدینے شریفین پا جنگ ارادی نو وطلائے کافلر روانہ و کفارو والا اگئی نیولا اور پیش جنگ سلائے اسلہ نو اور سرا نندیر مولیان لگیا دی وی طاقت نستر سرا بیا چوکو اور صحابہ کرام چھ جنگ بدر تا ہوا تل کم یہ تورے بیا اور سرا کم غیسی و اور سرا دریس و دیار لسکسانی و دواز پہ اور سرائی دریس و دیار لسکسانی اتا توری ور سرا شپش غری ور سرا دے دو وال ٹوٹل جنگ سامان و کوئی وہ صحابی کمزور خبر نہ وکڑا حضرت ابو بکر نرواقلہ ہر صحابی بچی گئتا ہے یا رسول اللہ تو حکم خوکا وچاتا مور جنگوے مجور جنگیر تا کلیمہ مویر دا یا رسول اللہ حضرت مقداد تے اور تویر تو چھوائے حضرت مقداد یا ازمرائے او دے رسول اللہ اور تو در دا یا رسول اللہ تورے نسولا زغرے نستا چھ پروادا زغرے نستا یا رسول اللہ سینہ کو ستر سرکن پا دے سینے کو غیسو غیسی مجھا سیولائی سو کنا یا رسول اللہ کا تورے نستا خو لدو بے رخ لو لاس کو ستر پورے لدو بے رخ لو دو سر اللہ بپوائیو حضور علیہ السلام دواگانے اور تکولے آری ہوتا حضرت معاست ہے ورو قتل تو چوائے انصارو تاسو چوائے چی داسی چوکنو ہوئی تر کیامتا چرال مدینے منورے تا مکہ شریفینا او انصار او مدد چوکڑا چی بیا جنگ تا ورسیخ کرو دائن ورتوی الانصارو چی یا رسول اللہ مشکو اسلے ورے دی مشکو ترے ورے پاتا دی مشکو خلق شاعتا پاتا دی چی شاعتا لارسو بیا باورتا رائسو ورے ابو جیل لشکر ربا سلائو یہ ودا سی کم رزوی سے اب بویلہ یو رسمی مسلمان ہو یو حقیقی مسلمان ہو رسمی مسلمان حق زمانے چھے منافق ہو انہوں زمانے چھے منافق دا اختہ ویلہ کیرچا کلمہ اسے ٹوٹل پارا ویلی انہوں پخپل مطلب چلیش ختم نبوت خبر ہے دائے اوتے بوتے بچے وائی چنامو سی رسالت خبر ہے دائے اوتے بوتے وائی پوچھے چوک پریشر پمپ پلہ اٹھا ہوئی بیالتا سر قربان دا جان قربان چیرے گلے واللالچی بے سر قربان داو جان قربان کخان ورخوات راجی بے بلکل جان قربان داو سر قربان اگر تاور پیاج زکا چھے پلار نکے دا سبق ورکڑا ہے دا کچیرے پلار نکے رسول اللہ عزت ماندے غیرت سبق ورکڑا ہے بے با دگو جوانانو وینے خوٹے دے بے
دایتا سو مشکا مائی دا او وایو بسرا او چه نو وایو بیا موجا درواغ زنیو بیا موجا دوکی باز چه موجا خبر یو جانونا نا خبر کو او تاسو دا غسی نا خبری چه وسات عزت مندو مسلمانان حضرت معاذ تے ور وقتل صحابو دانو ویلا تاسو موجا روان سو چیرے دا میلادونا دا محفلونا دی خدای قبول کی دا خو ډیر شدی خدا خو ش یقین دا تاسو ټوله چې نه دلته پولیس راج نه دلته ګولۍ چلی جایس نه دلته انسوګیس راتلایس بلکې دای چې دی نه بعد بچ شای ملاویږي خوراک ته ضرور ملابت اسنه جی ملاته بچ شای ورکیږي ټول شپو یو سره ش خبر یو سره بس دا محفل مستخوند راکې سخت محفل ته چیرې ورجا چې چیرته ګولۍ او برانی چلته وای چې یا رسول الله یا رسول الله بیا دا لبیک ول چروت میدان را لائے مشتفے غور جوڑو ٹول عمر بریلیان حلوے خوری حلوے خوری رضوی سیاب اور تیلا حلوے بریلیان خوڑ دی رسول اللہ پر نام اور گولے پر بریلیان خوڑ دی رسول اللہ پر نام باندھ اللہ اکبر یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد فقتلو ہو فقتلو ہو فقتلو ہو حدیث شریف تا حضور علیہ السلام فرمائے لی چھے چوک دے کم نبی گستاخی وہ کی بیا مور تا گورا چھے پلار دے دا کورور دے دا چھٹے ویا وریا چھا وسر وی خوان دل تا گولے چلا ولکے خوان دانا کچھ دا تاسو مجھے لاکے چھے جی حالات چھے چلاوی گولے پہی وہ بل باندے نا حق گولے چلاوی خوان حق گولے کے چھے غازی ممتاز قادری سرکاری مشین باندے وہ بھی اس گولے گستاخ نہ ہو باسن اگا خوان کئی گولے چھے پہ گستاخ ہے وہ چلاوی دا خپل طاقتوں نے چھے گستاخانو خلاف استعمال کی حضور دشمنانو خلاف استعمال کی اگے طویلہ کیا جی نر توب پخپل امزہ کے باندے مڑا ہے کول دا خوصا اوکدار چوکے کئی رزوی سے اویلہ ماتا پتہ دلہ شارو چھے لک لک روپے باندے خلق ویائے واقعی چرچنی اورا چولیے اب چلا شوروی او ویڈیو گانے جوڑے لک روپے مو گیا کڑا دا پپن لس لکا مو کڑا دا رزوی سے آپ فرمائی دے قربانی تا خور پو اس لے زکا چدا پیاجے چدا ٹولے غش با ما پا قبضی چرا جی دے غش و مالک زین چے بل پلا با نجیر چے زبا فریزر پڑا کون زبا پمیاز تو مخران اگے قربانی تا والے نور پیاج چے رسول اللہ عزت بار صحابہ و جانو نور کڑی لکھ روپیو رزوی سے اویلا غیائے کول قربانی پارا او اگے سر دا سے تلل دا اویلا گران خبر ندا رسول اللہ ناموس پارا چیرے دا سے وطلہ میدان تا چھے دشمن تا ورشکار اصلہ ہے چھے کافر ہوا ہے چھے دا سے خلق تا پنجلہ سمی صدے چھے ونام مبارک قربانی رزوی سے اب دا وکڑا ہے دا ٹول جرت اخشکار اکڑا ہے جیلو نے او پڑل کور ماکتا ہے پنجویاری زمن اولو نے او والی سلل و میاستو مک جیلو چھے واچے دائے معذور بدن سرا یو مشر سڑائے با جیل نکی تیر پا صحیح بدن سرا اور دشپرج میں آستے پا مات املا باندے جیل تیر کڑا ہے اور وش و وخے و نکڑو اور رزوی سے اب فرمائل چھے ماں پا خبل طاقت نہ تیر کڑا ہے رسول اللہ پا ہی محبت اگر میں تیر کڑا ہے پلے چشہ ہے وہ دو بدن چھے ناظرینو رحمان بابا رحمت اللہ علیہ کا خبر حضرت معاذ تے چھوئے اور تیلے حضرت سعد حضرت سعد تو چھوائے تاسو انسار یو سبا دا سے نہیں چو خبر ہے ہوگی چھے انسار ہے پا جنگ باندے اختا کڑو حضرت سعد اور تیلے یا رسول اللہ مانا پتہ کیا یا رسول اللہ مجھ کو چھے کلی مویلہ مجھ کو عرش ہے لتا قربان اولاد مغاڑے حاضر دا مال محاضر دا جان محاضر دا بدر خدا گا دالان کے 400 کلومیٹر ملا ہو بدر خلا دا جائے دا ارتلہ کہ ایران تا مور جنگیا کر روم تا مور جنگیا غطا تیار ہو یا رسول اللہ تسلاک باندے نن دیر ملگانو پیران دا آگا کہ یار مجھ طاقت نستا مجھا چوکو
رزبی سے ویلا ز سبا خبر کوں چکلے پخپل لکے فشار ایسی بیا خو ختم تے ہر چکوے بیا خو عدالتو نہ کیا بیا خو کچارے کیا بیا خو مڑی کوے بس اب مجھے بیا مندل مسلمان چ تا خپل ہم زکیو پیسے پارا بیا دان کول خپل جان پارا ہر چکوے اور رسول اللہ پارا نہ سے کول دا پل میں بدیال تو نو چلی جی پا اخرت رزبی سے ویلا دورا رسول اللہ باند غیرت وکو چا چور پم زکے کو چور پخپل عزت کو غیرت پا اولاد کوے پا تربورے کیا دور غیرت خوبا وکا چھ کم از کم قبر تورجے او فرشتے دی نسی سرا یا سوال جواب کئی اختیم چھ دائے ورطا ہوئے چھ پریش دو دائے ماد دا خوبا پسائی چھ تاما چھ کڑی کن اچھا ٹوٹل ما پخپل مطلب زندگی تیرا کڑی او تسے نارے دا تسے نارے علامہ اقبال فرمائی چھ کم و خلق و زڑب مرسی او ضمیر مرسی او عشق نہ محروم اسی بیا گو تسے خلیے نارے پاتا سیوائی اب یا تسے نارے ہوائی کہے عاشق رسول یہ غلام ہے غلام ہے رسول کے غلام غلام یہ رسول میں موت بھی قبول ہے نارے خو مو کل راسی دگر لگولی دی رزوی سے ابیلہ ٹول درواغ زن دی زکا چھے رالے حد کڑے لگے دو ٹیم سے ابیا شاہتا لڑے چھے زن نہیں ورسا پہلے مجھے ڈاکو گانو گروپ چوڑ کڑا ہے مجھے پیسے لوٹو مجھے دکانو نہ ماتو مجھے چانہ بتے اخلو مجھ کو رسول اللہ عزت پارت روبت لیو میدان تا اور تو ورطا ہے زنہیں اور سرا زنہیں اور سرا حد کڑے نقبل ویلاستے اور جان بور کبھی رسول اللہ پارت تا تا ٹوکش کاری دا جان ور کول حاضرینو صحابہ حقو چڑون صحابی اڑون او صحا حضور علیہ السلام جنگ تلاڑا جنگ بدر تا خبر رالا چھ جنگ کیو جی مخ صحابہ کو دیر پاتا ہوں مدینہ منوری چھ دوی سوا دیار لستلیو اغڑون صحابیو اخ صحابی چھو منوتے وکڑا و یا اللہ کتا مشتا محبوب علیہ السلام صحیح سلامت رو واپس کرائے نو یا اللہ اگا یہودی سردار لور چا کما رسول اللہ مبارک پسی رغیر جاو دیر تکلیف ورکے یا پاک رسول اللہ فرمائی لی دی چھ چوک پہ دیے والکار وہ نکی چوک پہ مردار نکی نو یا اللہ دا ماتا سر وعدہ دا چھ دا کار و بیازکوں رسول اللہ پارا پستر گو باندے رن دا رن صحاب او منوتے دا گا شاید تاما چھ دا گا منوتے چھ یا اللہ گستاخ با مش پا گتو نکی را چیر تا چھ مجھا زڑ پا سوڑ چیر یو کار مانا واخلی دا سے چھ یو گستاخ قتل چیر مانا دا کار واخلی چھ رسول اللہ باندے غیرت وکن او جیل تا واچر یا زو دا سے یو رضور علیہ السلام پارا تکلیف تیر کن چھ کم از کم آخیرت چھ مخبر کا ولی ایسو نو اخ صحابی منوتی داوک او چی بیا زیر ارالا چی جنگی وگٹ لائے حضور علیہ السلام رالا ہے شپیش پیچی ہوتا ہے بیا پلمین نکولے چی اس پا خسایا لال کے پدر دی بان مرش با لال کے لسم جن اب جان با بچ کر رون دا پستر گو بان سردار ورے کلیے چی پورا تولو رے فوج تر پروت پولیس تر پروت چوکی داران تر پراتو او دائب باور جی پڑن دوست تر گو بیزکا چھ منو تا یہ کڑے دا عشق دے توائی پخپل لاس پہ ویلے منو دائی نو ویلے چاہتا با پیسے ورکو ناظرینو آپ پڑن دوست تر گو لادے او وائی چکل ور ور اسی دا خدای پاک شان تا گورا رزوی سے اب بیلے اس پدا چرانگا بیانے سڑائے چرانگا بور پیاری چھ پکومی طریقے تلائے دوری پڑن دوست اور گوارا لائے کیلئے تا ور ور اسی دائے ور گٹس لائے ور وقت آئے وائی ور ور اسی دا تورا ملاس چی دا وہ چونکہ حضور علیہ السلام خدا سے تعلیم ورکڑا ہے وچہ اگر گستاخ پہ مڑا ولی بل چاہتا بچھنے بھی ہے اس وائی ماں تا دا پتہ نو چھ جیر تا دا پچھ زمن تر پرات دی زوان دائے چھوڑا یو عجیب کار دا خدا عشق دا کار کا ولی سی پا اکل نکیر اکل خوبتا تا چلا کی تر شے اکل خوبتا داروی اکل خوبتا تا کسما کسم شکونا وہمونا تر چے علامہ اقبال فرمائی عشق وکل تروشوں عشق اغاو ابراہیم علیہ السلام والچی آغا وورتا ہے ورواچا ولی ورواچ دا ہے ورتا ہے ورواچا وہ میں زولان تر او اکل اغاو چی آنا مرد وچی احران پریشان وورتا چی دورا وور چی پاس مرغی نسی پتیر دا ہے وریتا سی او وقت وورتا دا ہے پا خوشحالی باندے ورچی
دای دی عشق وکل دغا نو دای وای زبرن التی تی خور ہے معشوم ور سر پروت و آمی ور نر چنگ تکڑا چی اسی ناغا مڑک سلام دی کروڑاو دغا عشق تا چی دنن زمانے چور مجا مولیان او پیران یو دای دی گردی تا نسی رسی دا عشق چی دا سی کار بچو کو کی سوچ پا نو کی دخشی وار وای چی بچائی میں ورش دال اکڑائے او دلتا میں تورا ورطا ونی ولا دا سی میں چی ہوا علا پورے ورے میں تورو باسلا تورا ورے پہ غج جی باندے میں مردار اکڑاو بیا ورچی روا تا ورے سلام دی ورد وای چی ران واپس ران سبور ٹیم دل مانجے چی حاضر حضور علیہ السلام راغلہ و تشریف راوڑا مخ مبارک ارواڑا ولا ہے ما آواز اکڑا ہے ما نام واخستہ ہے عدی بن عمر امارت اللہ بیک یا رسول اللہ ما مور اپلار لتا قربان ایچا قتلتا بنت مروان اگر مروان یہودی سردار والا لور در مڑکڑا امارت اللہ چاہا مور اپلار ملتا قربان یا رسول اللہ مڑمک لش خاموشی ستا جماعت چے ما سر ڈار پیداستا چے جوڑا جرم میں کڑائی دا امارت اللہ یا رسول اللہ چے جرم ستر باندے ویچے نا نا اے ما صحابی تا خود داسی اوکار کڑائی دا چے تر قیامت پورے دو جناورو نا پتا ہو کے کن آب وائی صحیح دے کار کڑائی دا آب اقبل منچ اختلاف نا پوٹ تا رسول اللہ تا دی ما پا ناموس باندے غیرت کڑائی دا نن دے رسول اللہ ناموس خبر دا او پا اغی باندے یو مسلمان غلط پلت جغیش دا چکے دے چا مطلب دا دا وہ سیاست کے پا ختم نبوت ماندے مجھے اخ سیاست ماندے لعنت وائی چا ٹول عمر دو کڑائی دا اور ٹول عمر مجھنا غلامان جوڑ کڑی اور ٹول عمر مسلمان چٹ کڑی دیا اور ذلیل راوستی اخ پا سیاست تے لعنت تا چاہتی ہے مانا اخلے اور چھے کم مجھا سیاست کہو اگا سیاست تا چاہنا بیانو کڑائی دا چاہ حضور علیہ السلام کڑائی دا چلو رس خلیفگانو کڑائی دا مجھ حقا کہو مجھ دی حق نام اخلو مجھ دی حقا نارا کہو چھے مجھ ہر شای منو ملک منو ہر شای منو وہ مجھا ٹولو نا زیادتا حساسا مسئلہ دے جناب رسول اللہ عزت والا گنو مجھا نمینگائی پا چش باندے گنو مجھا نیستی پا چش باندے گنو زکا چی نیستی چی ٹیم تیری جو مینگائی چی ٹیم تیری جی خدا مسلمان پارا مرگ نا غٹ خبردہ غٹ زلالت تا چی رائے زمدہ یو دے رسول اللہ پا عزت ہم لے کیش حضور علیہ السلام مرتبہ تا خدا سے کار کر رہا تھا چھے دو جناور با پا آگے باندی اختلاف ہونے کی نن دیا گا خلق پا جان سوچ ہوئی کی چھے رسول اللہ پا عزت چوک غیرت کئے اور دائے آج تفسیرے کوئی دائے جناور انہا بدترستا ہے کنا ناظرینو چکل ایداؤ ویلا حضور علیہ السلام فرمائے چھے او خلقو کدا سے چوک جنتی قتل غواری دا سے مسلمان قتل غواری چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو او دا غیرت پکڑا دا گستاخ امڑا کڑے دا بے پشتن امڑا کڑے دا دا کا دلیل رضوی سے اب پیش کولا چھے تاسو آئے چھے قاضی سے اب دا سے کار وکڑا پشتن اے نا وکڑا عدالت تا نلاڑا ہے مرد دے جواب غارو چھے دخ صحابی کم عدالت ناخیست وفت کم عدالت پر تکڑا ہے وہ اجازت چھے ویائی وہ حضور فرمائے لیو من سب نبیین فقتلو ہو چھے چوک دے نبی گستاخی کے حضور حکم کڑا ہے تر قیامت پورے ویو اے وائی سرے کٹ کا وہ قلم کا وہ اے وائی مڑوو اے مردارے کو دائید رسول اللہ حکم را غلائے تر قیامت پورے اس کو بتاتا جبریل نراجی کا نچے جبرائیل براجی او ترتوائی بچی گیر را مسلمانا خپل نبی عزت بانے چوکی داراو لہتو اے چھ ماتا بخدائی پاک آواز رکی رسول اللہ و نفرمائن صحابہ و نکڑا عمل ندخش ٹیم چھے حضرت عمر آواز رکی اور تلے او صحابہ راند میدان ہوا لے و مجستر گور پاتا رالو حضور علیہ السلام اور تلے لا تقل الاعمى فَإِنَّهُ بَصِيرٌ اے عمرہ چے بیاور تو ونو ایڈون سترگی خوخدائی دتا ورکڑی دی ورتے چاکو میں سترگی پکار وی آخو خدائی دتا ورکڑی دی چاکو مکار وکڑا سترگو آخو دتا خدائی ورکڑی تڑون دورتا بائی دائی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمان بابا دغا فرمائی عشق سہا سے علم نہ دے
چه حاصل شل مکتبا عشق ساس علم ندے چه حاصل شل مکتبا مجھوائی نہ مدرسے چی عشق تا نہ مدرسے چستا نہ پکالت چستا نہ پسکول چستا کوا کئی تو وای چی عشق تپ چے بیا دور اپ لکاو مولیان دی بیا چوک پا قربان ست پر رسول اللہ من خروخو مجھا ٹول دین پا نام باندک ما دکان نستا ما چم زکا نستا زچے چوہر خراج شام مندون دین پا نام مندون نو چوک چلم زکے نہ فصل مندے پا غم زکے باندے غیرت کئی کا نیکے مڑی پا کئی کا نا اسے کوئی ٹولو کلمہ ویلے دا تاسو مجھا ٹولو خود دارا فرق بیاستا سرا چھتا لالم زکے نہ خرے لال دکان نہ خرے پا دکان خلق غیرت کئی کا نا کئی چاری زکا ڈی بچ پیسے باندے غیرت کئی کا نا دا غصے اور پریڑ دی چاہتا بیا چھ پا مزکے او پا دے باندے غیرت کئی بیا ملا چھ کم دین نہ خری اچھری پا دین با غیرت کئی کا نا بیک یہ با تمہا منے کوئے او بلبا میں منے کئی چھ نام کوا تخپل حساب کتاب ساتا مجھا خپل حساب کتاب تا پریشتا نو کدور آشکان دیر ویا مجھا چا چورا ناری دیا چورا مندرسی دیا چورا مجھا ملگان یو یہ با دور چا کافرانو جرت کڑے ہو چھ دول کارٹونانے جوڑ کڑی یا مجھا زمدی گستا خان دل ملک نوز یا مجھا زمدی غازیان پانسی تا خیش دیا مجھا زمدی دا نستا غیرت مجھ چے کانا نستا عشق مجھ چے عشق کبیا بیا عشق عاشق کی یو سڑائی اغا بیا دیری کسانو رحمان بابا دا فیصلہ کرد عشق سہا سے علم نہ دے چھے حاصل شل مکتبہ مکتب حال دا مذہب وائی عشق سے واد لمذہبا دا عاشق مذہب ہم دا دے چھے دم نوائی بے مطلبا عاشق وائی وائی اختا چھے معشوقے پار لگی آئی دا چرنگ عاشق دا چھے خیل خلا تبا وائی دا عاشقی آچوک منی نا عاشق عاشقان صحابہ و پاکی کی مانو چھے چھے خپل چشتے بیانو دی قتلی حضور علیہ السلام رضا تے قتلی چھے کدائی رازی دا بی حضرت عمر خپل مما سر ورطا کٹ کرائی دا راوڑا ہے دائی رازی دا بی حضرت ابو بکر خپل زوئے ورطے لے چھے تو تورے لاندے چھو بی لالے ما پریشتے ورطے لے بچا کا ترہ غلائے ویا ما بننوے پریشتے کہ چھے رسول اللہ دشمنت بی صحابہ خپل سکہ ورونہ مڑکڑی چھش پارا چھے رسول اللہ پا دی رازی دا حضرت ابو عبیدہ بن جراح پل پلار ور سر رخیستا ہے ور توائے چولا ہے حضور علیہ السلام تلے وی حقا دادی چکڑی دی خدای دے شتروش یا رسول اللہ پلار ور سر میں تر تراؤڑے دادی ولی ہوا لے پلار وی چوک وی تا گستاخی وکڑا یا رسول اللہ ما برداشت نوست نخو رسول اللہ ور تویل چھ ناروا دے کڑی دی نخو خدای پاک وحیر ولی جل چھ ناروا دے کڑی دی اٹولی فیصلے پرتید دا عاشق مذہب ہم دا دے چھ دم نوائی بے مطلبا استاد حسن پا صفت کے رحمان گنشل ادبا یعنی مقتا چند سے ملا رحمان بابا ہوئے الفاظ ختم دیر سرا ناظرینو حضور علیہ السلام ناموس عزت ختم نبوت دائی دی مجھے ٹول بنیادی مسئلہ دا دائی دی ٹول اسلام امارت پا دی باندے اولاد دی چھے دا نسی بچ بے دین ندہ بچ اسلام ندہ بچ حاضرینو کم پیرانو پیر سے اب رحمت اللہ علیہ پشان چھے تاسو دا میں فلو نہ کہو اگا پیرانو پیر سے اب حغو چھے پا دین غیرت کڑائے دا پا دین عمل کڑائے دا غیرت پا کڑائے دا بادشانو تے خبر اکڑی دی یو بادشاہ پیسے اور ترولے جلے حضرت پیرانو پیر سے اب رحمت اللہ علیہ